پسنی پریس کلب ءَ ورنائیں پولکار بادل بلوچ ءِ کتاب پسنی سیلنگ تھرو ٹائم دیمدرائی مراگش برجم دارگ بیتگ۔ مراگش ءَ شہر ءِ دانشور ءُ سیاسی رہشون ءُ ایدگہ مردماں بہر زرتگ۔ ضلع کچہری کوئٹہ ءَ بہار ءِ موسم ءَ ہمک نیمگ ءَ رنگی وشی پلانی بہار وشبو ماحول ءَ معطر جوڑ کتگ۔ سرسبز درچک، وشبوئیں پل ءُ وشنودیں کیاری کچہری چاگرد ءَ دلکش منظر پیش کنگ ءَ انت۔ قومی اسمبلی پاکستان چین سیادی 75 سال سرجم بیگ ءِ سرا تپاکی ءَ گوں منگ نامہ منظور کنگ بیتگ۔ چینی ڈل مہمان گیلری ءَ سر بوتگ۔ اسپیکر ایاز صادق ءِ سروکی ءَ دیوان بیتگ۔ خاتون اول آصفہ بھٹو زرداری نیمگ ءَ چہ چینی ڈل ءَ وش اتک کنگ بوتگ۔ آئی ءَ مہمان گیلری ءَ چینی ڈل ءَ گوں شرکا ءَ گپ ءُ تران ہم کتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ دیم ءِ ماہ چین ءِ تر ءُ تاب ءِ سبب ءَ نوکیں مالی سال بجٹ شیڈیول ءِ رد ءُ بدل کنگ ءِ گمان پدر بیتگ۔ بنجاہی بجٹ ءِ 5 جون ءَ پیش کنگ ءِ گمان انت۔ بنشون ءِ ردا قومی اقتصادی کونسل دیوان 3 جون ءَ، اقتصادی سروے 4 جون ءَ پیش کنگ۔ وزیر مملکت برائے داخلہ طلال چوہدری ءَ گوشتگ، اے سال اسمگلنگ ءَ 80 درسد کمی اتکگ۔ منشیات در قانون نقل و حمل ءِ گرودار کنگ ءَ پاکستان کوسٹ گارڈ ءِ کرد ساڑتگ۔ پاکستان coast guard recruits passing out parade ءَ تران کنان ءَ طلال چوہدری ءَ گوشتگ کہ آبدپی دمگ ءَ پرایمن جوڑ کنگ ءِ واستہ کوسٹ گارڈ ءِ 23 ورناہانی قربانی داتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءِ سروکی ءَ اقتصادی رابطہ کمیٹی دیوان، وانگ ءُ زانگ، جان سلامتی، قومی دیمروی ءِ جتائیں ارباں کلدار ءِ منظوری دیگ بوتگ۔ دیوان ءَ مزن وزیر یوتھ اسکل پروگرام، دانش اسکولانی واستہ 3.9 ارب کلدار، مزن وزیر نیشنل ہیلتھ پروگرام ءِ واستہ 1.2 ارب کلدار ایر کنگ ءِ منظوری دیگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، مستحق نادار مردمانی واستہ آسراتی فراہمی حکومت ءِ اولی ترجیح۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ منیجنگ ڈائریکٹر بیت المال کیپٹن ریٹائرڈ شاہین بٹ ءَ گند ءُ نند کتگ۔ چیئرمین پی ٹی I barrister گوہر ءَ گوشتگ، بانی پی ٹی I گوں گند ءُ نند بندات بی گڑا گپ بند کنگ نہ باں۔ بیرسٹر گوہر پارلیمنٹ ءِ ڈن ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ، احتجاج کنگ مئے حق انت، ما ہمک وہد ءَ پرامن احتجاج کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ بلوچستان رخشان ڈویژن ءَ ایف سی تعینات کنگ ءِ کڈنی داتگ۔ کوئٹہ ءَ نیشنل ایکشن پلان ءِ صوبائی ایپکس کمیٹی دیوان ءِ سروکی کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ صوبہ ءِ سیکورٹی جاورحال، دیمروی ءِ منصوبہ ءِ سرا بریفنگ دیگ بیتگ۔ National security and strategic leadership workshop 2026 ءَ D G I S P R, جتائیں یونیورسٹیانی وائس چانسلر، سینئر استاد ءَ ہاسیں نشستے کتگ۔ ورکشاپ ءَ تیوگیں ملک ءَ چہ 200 ءَ گیش یونیورسٹیانی وائس چانسلر، استاداں بہر زرتگ۔ بازینے آن لائن ہوار بوتگ۔ نشست ءَ قومی سلامتی، تہی جاورحال، انفارمیشن وارفیئر، سیکورٹی ءِ بابت ءَ کارانی سرا گپ تران کنگ بیتگ۔ گوادر یونیورسٹی ءِ وائس چانسلر پروفیسر ڈاکٹر عبدالرزاق صابر، پرو وائس چانسلر ڈاکٹر سعید منظور احمد، لیکچرار ءِ ہلاپ یونیورسٹی آف تربت ءَ بلیک ڈے برجم دارگ بیتگ۔ زہرشانی روانک ہم کشگ بوتگ۔ سیکورٹی و انتظامی عملہ ءَ مغوی استاد و ڈرائیور ءِ زوت باحفاظت بازیابی ءِ لوٹ کتگ۔ ڈیرہ مراد جمالی ءَ پاکستان واپڈا ہائیڈرو الیکٹرک یونین ءِ سرکل چیئرمین حاجی محمد قاسم کھوسہ ءَ ٹپی مزدورانی واستہ 1 لکھ کلدار مالی کمک ءِ جار جتگ، جبکہ میونسپل کمیٹی ءِ جنرل کونسلر محمد عثمان حربی ابڑو ءَ 50,000 کلدار ءِ کمک دیگ بوتگ۔ جیکب آباد ءَ پسند ءِ آروس ءَ پد 100 ءَ چہ گیش لوگ نظر آتش کنوکانی مقدمہ، برڑو ءُ چنہ برادری ءِ سردار ءِ نام ہوار کنگ ءِ درخواست ءِ سرا سماعت بوتگ۔ آمید گس ءَ درخواست مزید 3 جون داں معطل کتگ۔ سردار احمد چنہ ءَ موقف اختیار کتگ، آئی ءِ برادری ءِ جنک گار بیگواہ کنگ ءَ پد آہانی لوگ سوچگ ءِ بہتام جتگ، جبکہ آئی ءِ برادری ءِ ہلاپ مقدمہ درج کنگ زیادتی۔ سانگڑ منگلی تھانہ حد ءُ بند چک نمبر 81 ءَ زالبول ءِ کوش ءِ ویل پیش اتکگ۔ پولیس ءِ ردا یک مردم ءَ مبینہ وڑا لوگی جیڑہ ءِ سرا وتی 20 سال ءِ گوار تپر جتگ کشتگ۔ مقتول ءِ سور یک ہفتگ پیسر بوتگ۔ ملزم واردات ءَ پد فرار بیتگ۔ چینی صدر شی جن پنگ ءُ روسی صدر ولادیمیر پیوٹن ءِ نیام ءَ گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ میان استمانی جاورحال، مڈل ایسٹ ءِ نگیگیں جاورانی سرا گپ کنگ بیتگ۔ چینی صدر ءَ گوشتگ، امریکہ ءُ ایران ءِ نیام ءَ گپ ءُ تران باز ارزشت دار انت۔ دمگ کش ءُ چیل ءِ دارگ ہژدری۔ شی جن پنگ ءَ گوشتگ، جنگانی گرودار کنگ ءِ واستہ میان استمانی بیپار ءِ دیما ودی بوتگیں اڑاند کم باں۔ بلوچستان ءَ چہ ملک ءِ تہا روکیں ٹرین سروس بحال کنگ بوتگ۔ محکمہ ریلویز ءَ بلوچستان چہ ملک ءِ ایدگہ دمگاں روکیں ٹرین سروس دو روچے معطلی ءَ پد بحال کتگ۔ ریلوے واکدار ءِ ردا محکمہ ریلویز ءَ نگیگیں جاورانی سبب دو روچ ءَ بلوچستان ءَ ٹرین سروس معطل کتگ۔